ہمشاں بہا مکنے دا مرچی رسی۔ انوی 2000 ہمشاں چی زیرا نیا یا نہ زیرن تنی مانچو نشتگی۔ لاگنے چنے نی ہمیں راجی برے بگشی نی بیائے ہمشاں بزیری ما پدا چیزے۔ مروچی ما یاتگیں حاشیہ نشینی میرآباد، محله میرآباد۔ ادا ہمانطور کہ شما گندوگے و زانتاں خیلی مشکله، بسیار فجیع هستیں و یک کپرانی توکا زندگی کنن خیلی سخت و سنگینه۔ اشین کہ چہ مسئولین هم کہ لوٹاں یہ برنامه پیگیری کنن و گندنت، حتما یہ کپر نشینا حمایت بکننت و حاشیه نشینی و فقر از بین بروت انشالله۔ و ما یاتگیں یہ مشکلاتی کہ هستیں، رسانه‌ای ببیتیں کہ کمتر ببیتیں۔ امیتیں کہ پیگیری ببیتیں۔ گوں یاتگیں گوں یکی چہ یہ بانوکاں و مئے مکہ ماتاں گپ و تران بکنیں۔ بانو سلام، وش جور برابره؟ شما وتی مشکلاتاں بگوشے۔ مئے مشکلات ہمشیں گرمیں وریں، گرمیں ما غریبیں و نشتگیں۔ پدا آپ نیے، برگ نیے، بے برگی، بے آپی۔ آپ سرکارے۔ لاتی شما گا لاتی شما را ندانت نا۔ ما ہم دا نشتگیں۔ یہ اشکال لوگا بچے دروازہ بہا کنی، نگنے کنی۔ یہ بوتلاں، یہ ڈبو کا مرے چنی کاری، ما ہمیشہ پدا نگن کنی وری۔ یہ پرچہ یہ آشغال ڈبک ڈولا شما جمع جور ما بہا کنی، نگنے کنی۔ دو تومن کنے نان گرے وری۔ آو نا، ہمشاں بہا مکنے دا مرچی رسی۔ کلوی 2000 ہمشاں چی زیرا نیا یا نہ زیرا تنی مانچو نشتگی۔ لاگنے چنے با۔ نی ہمیں راجی برے بگشی، نی بیائے ہمشاں بزیری ما پدا چیزے۔ آو۔ ما ہمشی ہمیں ڈولا بک بات۔ بک بات۔ دشتیاری سائل زدہ بے آپا مار با۔ اے رمضان ماہ لاڈوکے ما ہمدا روچگ بیتگی، اے لاڑا اے گرما۔ 4 سال ما ہمدا گپتی لاڑ توکا آپ سردے نے۔ رمضان ماہ بیتا، ہمدا بھی مارا انگا نائلا۔ دب بوت کا۔ ہچی نہیں۔ مردم یار انگا ہمارا بششی دا منند چش کنے پادا صبح بیگا شہردار میں سر پانگی۔ آ لوگی کہ پشت سر اڈ کنگا ایں، کجام سازمان اڈ کنگا ایں؟ شما رویت آ لوگان توکا نندتا؟ آ لوگا ما نہ۔ پرچی نہ رہے؟ حاضر تا ادا زندگی بکنت، بلے ما رویت اودا پرچی؟ دلیل چی ہے؟ دلیل ہمشی کہ ما بلوچانی حسابا نہ آں۔ بلوچی حساب نہ آں۔